تربت یونیورسٹی ءِ شعبہ لا کالج ءِ فیز 2 ءِ کار انو شما گندئے کہ برجاہ ایں۔ اے کار ءِ بنگیجی بلوچستان ءِ صوبائی وزیر پلاننگ اینڈ ڈیولپمنٹ میر ظہور احمد بلیدی ءَ ایشی ءِ بنشت ایر کو، فیز 2 ءِ بلڈنگ ءِ کار ءِ بنگیجی کت۔ او پدا فیز 1 ءِ کہ بلڈنگ کہ ہا سرجمی ءَ سرجم بوتا، آئی ءَ ہم بلڈنگ ءِ کار ءِ چارت، آئی ءِ معائنہ کو۔ ما آئی ءَ را جست کنیں کہ آئی بارہ چی گوشی۔ درساں چہ پیسر ما وائس چانسلر گل حسن صاحب ءَ را، پرو وی سی ءَ، انجینئرز ءَ، آہاں جستیں اپریشیٹ کنیں کہ آہاں یک بہترین انفراسٹرکچر جوڑ کتگ۔ تو فیز 1 اشی 2018-19 مالی سال ءَ 10 کروڑ لاگت ءَ آئی منظوری بیتگ ات، انون کمپلیٹ انت تقریباً اور ہینڈ اوور بوگا انت۔ فیز 2 ہمیشیں انون شروع بوتگ۔ اے مالی سال ءَ حکومت بلوچستان ءَ جستیں 20 کروڑ لاگت ءَ منظور کتگ۔ تو یک بلاہیں حکومت انٹرونشن ہے کہ تربت ءِ توکا جو یک لا کالج ءِ وہدا کہ ضرورت بوتگ، گو کہ کلاسز بوتگاں، بلے آہانی پراپر دگہ ہچ وڑیں حساب کتاب و ترتیب نہ بوتگ۔ تو حکومت ءَ اے ضرورت ءَ را چارتا و ایشانی ضرورت پورا کتگ۔ تو انشاءاللہ تعالی انچو کہ یک بہترین بلڈنگ شما گندگا ہے کہ باز خوبصورتیں، شریں آرکیٹیکچرے اور انجینئرز ہم باز محنت کتگ، یونیورسٹی ءِ انتظامیہ یا سپرویژن کتگ، چارتگ و مرچی یک بہترین خوبصورتیں بلڈنگ تربت ءِ شہر ءِ توکا شما گندگا ات اور ہر کس اپریشیٹ کنگا ہیں، ما ہم اپریشیٹ کن۔ صوبائی وزیر پی اینڈ ڈی میر ظہور احمد بلیدی ءَ گوشت کہ بلوچستان سرکار ہچ وڑیں مالی جاورھالانی توکا نہ انت و اچی کہ پروجیکٹس کہ استاں ہا پہ وھد سرجم بنتیں، ہمے حسابا اے لا کالج ءِ فیز 1 و فیز 2 ءِ کار پہ وھد سرجم بیتیں۔ عکس کش امجد مراد و معراج خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔